وفيها توفيت السيدة بزيتم آمت وستم دقمو السيدة خديجة الصاموتش بزيو آمت وستم آلتنا. طيب وعمه أبو طالب أنجم دقمو يساتشو أقوت أبو طالب موته وتزوج سودانا قبو ملكتني صلى الله عليه وعلى آله وسلم بزيه آمت وست ودخل بها بس صالحين قبو بات بلو مالت كالساقرم قرميونت على الرقونو وعقد على عائشة بآئشة ليدمو نكاح نصرو وعقد بلو مالت نكاح السرو على عائشة بآئشة ليدمو نكاح السرو ولم يدخل بها كالساقرم قرميونت على الرقون صلى الله عليه وعلى آله وسلم نكاح أسرو مالت من الرقو أقويوات عائشة رضي الله عنها. وبعد وفاة عمه أقوتاشو كمتبوها لا اشتد عليه بساتو لجيق وطنبرتا هذا قريش يقريش أذينا مكرانا كتنا ربشا جيوت أمت أنا كرباتشو برتا باتشو مكنياتهم ما قوتاتشو نبر سكالات كلالاتشو نبرونا أبو طالب مالتنا فهاجر إلى الطائف كزيام ملكتني صلى الله عليه وعلى آله وسلم ولطائف تسددوا إلى نقرقن كذب في تكلم مسيل دا سالفنو ودا طائف سدت سايهن لدعوة والتنهار ابن كثير رحمه الله تعالى الناس كمتوا في سيرة الرسول صلى الله عليه وعلى آله وسلم يملكتني صلى الله عليه وعلى آله وسلم تاريخ بتملكته وصعفه بونه مصعفوس ابن كثير رحمه الله تعالى يسفروا من دنو لدعوان دوتو እንጂ ሂጅራ እንዳደረጉ አይደለም ምክንያቱም ጣኢፍ በዛን ሰዓት የሙስሊም ሀገር አይደለችም ይሄንን ነው አይደለም ያወሱት አይዋናም ጣኢፍ በዛን ሰዓት የሙስሊም ሀገር አይደለችም ስደት ደግሞ እንደሚታወቀው ሚን በለዲ አሽርኪ ኢላ በለዲ አልኢስላም ነው ከዚህ በፊት እንደተዋወስ ነውና እንደተማር ነው طيب فهاجر الى الطائف وقصد بني ثقيف وقصد اسبون يوطو ሲወጡም ደግሞ بني ثقيف የተሰኙት የሆኑትን ዘር ሐረጎች አስበው ነው የወጡት فاقام بينهم በእነሱ መካከል ቆዩ اقام የሚለው አይዳመ بينهم በእነሱ መካከል ቆዩ شهرا አንድ ወር ያክል ማለት ነው ቆዩ صلى الله عليه وعلى اله وسلم በبني ثقيف መካከል يدعوهم የሚጠሯቸው ሆኖ ሳሉ እንግዲህ يدعوهم الى الاسلام والى التوحيد ወደ ተውሂድ የሚጠሯቸው ሆኖ ሳሉ ይህ ከሆነ ሂጅራ ሳይሆን ያደረጉት ምንድነው ያደረጉት ማለት ነው ለዳዕዋ ነው የወጡት ማለት ነው فلم يجيبوه የዛኔም ምላሽ አልሰጡም አዎንታ ይሆነን ምላሽ ማለት ነው فلم يجيبوه ብሎ ማለት አዎንታ ይሆነን ምላሽ እሺ መርሐባን ብለው አልተቀበሉም وآذوه በል እንደውም ምንድነው ያደረጉት አዛን ያደረጓቸው አወቋቸው ረበሿቸው መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወዐላ አሊሂ ወሰለም ወረመውሁ እንዲሁም ወረወሩባቸው بالحجارة ድንጋይን ወረወሩባቸው فرجع إلى مكة ወደ መካ ተመለሱ ሰለላሁ ዐለይሂ ወዐላ አሊሂ ወሰለም ከማን ጋር ነበሩ ስደቱን ማን ነው ለዳዕዋ ሲወጡ ከዘይድ ብን ሐሪሳ ጋር ነበሩ አይደለም እንዴ የዛኔ ዘይድ ብን ሐሪሳ ከሳቸው ይከላከል ነበር ተደብድቧል በድንጋይ አይደለም እሳቸውም እንደዚሁ ተደብድቧል ሰለላሁ ዐለይሂ ወዐላ አሊሂ ወሰለም ደማቸው በእግራቸው ላይ